جی پلیں چاروکاں، مرچی ما چہ استاد علی چاہانی ءَ شمارا پیش داریں کہ بینجو چون سر کنگ بیت و بینجو ءِ سر کنگ ءَ آدگہ سازانی گوما چون ہمدپ کنگ بیت و آئی ءِ سر کنگ ءِ واستہ چی چی پکاریں۔ اے درگت ءَ واجہ مارا مرچی جوانیں وڑے ءَ گوں ڈیٹیل ءَ انشاءاللہ سرپدی دنتیں۔ امیدیں کہ شما ہم اگاں بینجو ءِ سر کنگ و بینجو ءِ جنگ و بینجو ءِ تارانی و اے دگہ چیزانی بابت ءَ اگاں معلومداری لوٹ ئے تو الما اے واجہ ءِ داتگیں ویڈیواں چاران کن ئے تاکہ پارٹ 1 ءَ بگر داں برزا ہرچ ویڈیوے کہ استیں ما بینجو ءِ درگت ءَ شمارا سرپدی دیں۔ امیدیں شما پارٹ 1، پارٹ 2، پارٹ 3 و انچو برزا چاران کن ئے تو دراہیں سازان و دراہیں طریقہاں سکے و امیدیں کہ اے واجہ اگاں ہرچ زانتکاری استیں مارا شمارا بینجو ءِ درگت ءَ ہست دنتیں۔ و اگاں استاد علی چاہانی گوشی کہ مئے اگاں زانت ءِ توکا کمی ہست و دگہ انچیں استادے ہست کہ چہ ما گیشتر بلد انت تو الما آ ہم مارا کمنٹ بکن تاکہ آئی ءِ ہم ما موقف ءَ دیما چینل ءِ توکا بیاریں تو بلوچ راج چہ آئی ءَ چہ ہم جوانیں سرپدی بزوریتیں۔ امیدیں کہ مئے اے دگہ استاد ہم اے پڑا کاینت و آ ہم وتی ازم ءِ پڑا درشان کناں چو استاد واجہ علی چاہانی وڑا۔ نوں بیائے ما شما چاران کنیں، دیما رویں کہ باریں واجہ استاد علی چاہانی مارا شمارا چی چی سرپدی دنت بینجو ءِ درگت ءَ۔ گوشداروکاں، چاروکاں، ہمچو کہ ہما وڑا بچکاں مارا جست کتگ کہ بینجو ہست چون سر بیت، بینجو کجا تار اولا سر بیت، باجہ بیت، ہر سازے بیت کہ تو آئی ءَ کارے رو بینجو ءَ سر کنے، بینجو کجا چیز سر بی؟ بلے بینجو ایشی کہ اولی چیز بینجو زبان ہے۔ جو اے تار ہستن اشاں گوشن زبان۔ اے سر بی یعنی باجہ مطابق اے سر بیتیں۔ باجہ گوں من سر کناں، باجہ دومی سرکار ءَ بدار چیا۔ آواز بدے۔ انو من زبان ءَ گوں باجہ دومی سیاکال ءَ سر کناں۔ انی زبان، من یک زبانے سر کو اودا ملائیں، تو گوات بدے۔ پدا زبان دو انی، اے دومی گا کمو ایشی ظاہر کن۔ گوات کمو۔ اے یکی زبان من سارے، یک زبان چون دو ہم اے اودا ملائیں۔ نو من اے زبان آ را گو اے زبان ملائیں۔ انی اے زبان دوئیں وت مہ وت ملتا، انی باجہ سیمی سیاہ بدار تو۔ ہما نہ، سوری۔ دومی کالا بدار۔ چونائی بینجو باز طریقہ سر بی، اے یک طریقے نو، اے مکمل باجہ گوما سر پہ سر ہے۔ یعنی مطلب اشی اولی کال ہے، دومی کال ہے، سیمی کال ہے، باجہ ہر سری دارے بینجو زبان سر ہے۔ بس منا اے پنجگ، چنگ و زیل یا جالار و زبان ملائینگی۔ یعنی تو برو پہلا سیاہ بدار، اولی سیاہ بدار، گوات بدے۔ نو ما ادا ہما سرا داراں، بینجو ملتا بچا۔ انو تو بیا سیمی اسپیت بدار، برزا بیا آدم داری۔ ادا بچار۔ نو بیا چارم اسپیت بدار۔ سیمی سیاہ کالا بدار۔ پنچمی اسپیت بدار۔ چارمی سیاہ کالا بدار۔ نو بچار۔ اے ایشی ءَ گوشن سر پہ سر۔ یعنی من زبان گوں باجہ ءِ دومی سیاکال اور بینجو ءِ جو ہستیں یک، دو، سئے، چار، پنچ، اے بٹن۔ شریں، اے بٹن سرا من سر کتا، بلے چون اے ما گوشی گوات، یعنی من ہچ سر نہ داشتا۔ پدا دومی سیاہ بدار، دومی سیاہ اسپیت اولی۔ ہمشی گوات ءَ بچا، ما ہچ نہ داشتہ، ما انچو سر کتہ۔ ما سرا داراں پنچمی بٹن ءَ، اودن سر ءَ ملتہ بچا۔ نو بیا تو پنچما بدار، پنچمی سیاکال، آخری برزی ایں۔ اے آ پنچم کال ایں، سیاہیں گوشانتی، ادام بنجو پنچم کال، پا گوشانتی۔ اے ملتگا۔ ٹھیک ہے۔ نو اے ٹیم ءَ اے طریقہ سر کنگ اشی کہ تئی بینجو گوں باجہ ملتہ تو ترا تار نہ چکتہ، تار یک میڈمی اندازے تو چکتہ، تار نہ سدی، ترا صرف جالار ملنگی۔ نو باجہ والا اگر بداری، دومی سیاکال بدار۔ من پنجگا ملائیں، اشیا بدار۔ نوں منا پنجگ چون ملگائیں، اشیا گوشنت ای ہما چنگ و زیل ہے۔ من ساری اشاں ملائیناں، لہتے اشاں جالار ہم گوشی۔ وات بدے۔ اے ملت، کجا ملت؟ دومی باجے سیاکال ہے۔ چونائی زبان تی کجے ترا اے ملائینگی ہے۔ ہم بچار۔ پدا ما ایشی ءَ را ملائیناں۔ نوں اے کہ چون ما پنجگ اے تلا چی جناں، باز مردم پنجگ اے تلا جن، گڑا ایشی ءَ را ملائینی۔ ما اے ملائیں۔ نوں باز مردم ایشی ءَ چی کنتے؟ جال کنتے، گرج گوشنتی، زیر بم گوشنتی۔ نوں من ہمے وڑا جال کناں۔ باز مردم سیم سیم ایشی دابا کہ اے چون پیم سر بی گوں زبانا، و آئیا بی ہمے دابا ملائیناں نا۔ نوں پدا دیمتری چیا بچارے۔